السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ مکی کوں لائی کھڑے ہتھ تے یعنی کہ نا عوام آئی کھڑی ہے، اساں آکھیا او مکی وڈھو، چھلیاں پٹ تے ساکوں ݙے ونڄو تے ٹانڈا وٹ تے چا ونڄو۔ تے عوام سویل دی آئی ہے، 6 وڄے دی صبح نال، یعنی کہ نا بس ولو، یعنی کہ انہاں پا ݙتیاں کوئی، یعنی کہ اے میں تہاکوں ݙکھینا سامݨے، یعنی کہ ٹوٹل، یعنی کہ اے ایں جا دیاں۔ سویل نال عوام شروع تھئی ہے، اے وگھا سالے مکا ڳئی ہے، ہک وگھا یعنی کہ ݙوجھے ایکڑ کوں شروع کیتی کھڑن، ہتھ لائی کھڑن۔ تے رکھ ڳئے نے، چھلیاں چھلیاں پین، حالی ڈھوندے ودن جوان، اے آندے پین چھلیاں چا چا تے، میں کہا سٹی آؤ۔ کیا ہوتا؟ گڈ، گڈ ہے، گڈ ہے۔ چھلیاں پٹیاں تاں کائنی نہیں تاں۔ اساں چھلیاں پٹ تے ݙیوں تاں ساکوں کیا فائدہ ہوندا نا، اور کیا؟ چھلیاں سمیت چا ویسو؟ جی ہاں۔ ہیں؟ اساں جݙݨ جتھ جاندے کو بندے نہیں وٹھے نے۔ وٹھݨ ݙیو یا نہ وٹھݨ۔ نہ یار، اے ظلم۔ کھاوݨی کہیں۔ انہاں نے میری مریدی کھانی۔ اے ظلم نہ کرو۔ نہ، نہ۔ ہے نا، چھلیاں جیڑھیاں نا، پٹ تے رکھیا ہو۔ چھلیاں کھانی پٹے نے کاکا، بھاویں ݙیو یا نہ۔ نہ یار، اے تاں کوئی ڳالھ نہ، ول ایندا مطلب ہے تساں لوٹیاں پا ݙتا ہووے۔ لوٹے تاں کم اتے، لوٹی تے گپ ہوندی، نواں کم شروع کیتا ہے۔ ہیں؟ اے تاں کوئی ڳالھ نہ تھئی۔ نہیں، نہیں، کوئی ڳالھ نہیں، تساں کم کوں ݙاڈھا ہمدا ہی کیتی ہو۔ نال مکی وی ݙیو تے آہدن چھلیاں سمیت ݙیو، اے تاں میں کہ کوئی ڳالھ کائنی۔ حسن، توں کیندیاں چھلیاں پیندا ٻیٹھے؟ کیندیاں چھلیاں پیندا ٻیٹھے؟ چلو، ݙیکھدا آ نا، ٹانڈے دی سنبھال کریندا آ نا۔ اچھا، تاں کر تے دیر تھی ڳئی۔ اللہ دا بندہ ݙیکھاں، سویل دے یعنی کہ نا عوام آئی ہے 6 وڄے دی۔ تساں لیٹ آ پڄے وے۔ 6 وڄے دی عوام آئی ہے تے کتنی مکی او کر ڳئی ہے؟ تقریباً 1 ایکڑ، 1 ایکڑ تے ٹائم کائنی لڳا۔ اڳلا پٹ پٹ تے چھلیاں یعنی کہ ڈھو تے ٹانڈا چا تے بھڄ ڳئی۔ تے توں ودے روندا یعنی کہ ایں چیز کوں۔ اے بالکل اے آٹھا تھیا پئے۔ سویل دی عوام آئی ہے، توش نوش بندہ تھیا کھڑے۔ روٹی کھاوݨ the time ہی نہیں ملا۔ او حسن کوں آہدے پئے ہیں بھئی ہݨ جانا نا، اینڈ آیا کھڑے، کوئی روٹی کھا جنوں، سویلے والے حالی ناشتہ نہیں کیتا۔ ٹائم کتنا تھی ڳیا؟ 1:30 the time تھی ڳیا۔ عوام ساہ نہیں گھنݨ ݙتا۔ صاف ظاہر ہے جے ویلے مکی وڈھے نے ٹانڈا چیک کرݨا پوندا ساکوں نال، بھئی چھلی نہ ونڄے پئی۔ اساں اے چیک کریندا کھڑا ہے، اے چیک کریندا کھڑا ہے۔ ہی چیز توں چیک کریندا یار جوڑ تے ہیں۔ ہݨ اے چیک کریندا پیا بھئی ٹانڈے نال کوئی چھلی نہ ونڄے پئی، چھلی ونڄے تاں صاف ظاہر ہے سارا 4 مہینے دا پورھا کیتا ہویا، ایہا چیز ہے۔ لیکن بندے لا غرضی کریندے ہی چیز کوں نوٹ کیتا سے۔ جوڑ تے صاف کریندا ہے۔ اوپر تھیلے بچے پئے نے، او ول جانے نا آپ سٹ گھنوں۔ ہک چائی ویندا ہئی، ٹانڈے دے وچ چائی ویندا ہئی۔ چلو۔ ہاں، ہاں، چھپا تے چائی ویندا ہئی۔ خیال کر دے یار، وچ چھلیاں نہ چا ونڄو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، خدا دا نام من گھنو۔ تے او میں کہ ٹانڈا ساراں دا، حسن شاہ چیک کریندا۔ ہیں، ٹانڈا پھرولیا۔ ذرا اے ڈاڑم دا نہ ٹگی نہ لئی آوے، ذرا کھنڈات رکھیا وے۔ ونڄ اوئے، ونڄ چوا۔ اے ذرا چھلی غور نال ݙیہدے وے کہ کوئی تلے کوئی پئی آوے تے چاہندے وے، جیویں کلھی کلھی۔ اے جیویں اے کلھی کلھی۔ جیویں اے کلھی کلھی پئی اے۔ مہربانی سائیں، مہربانی۔ حسن۔ چلو، اے کوں چوا وا چھوڑو، لڑو نہ، لڑو نہ۔ چلو، چویسی، چھلیاں چویسی، چوا، جلدی کر۔ حسن، توں وڑ، جلدی آ، ایݙو آ ول چوا۔ ایویں رولا نہ پا کھڑو وہ۔ مارکا ݙیہدے پئے وے۔ اے چھلیاں چائی وینے، یعنی کہ مکی چائی وینے سر دے اتے۔ سویل دے یعنی کہ نا او کیا ناں ٹانڈا وڈھݨ والا انہاں ہمت کیتی رکھی ہے، وچ کوئی چند بندے ہن جیڑھے وچ چھلیاں کانی ڈھو ڳئے، او رکھ ڳئے۔ تے او والا اساں آپ ڈھوندے کھڑے ہیں۔ تے اساں آکھے وچ پئیاں نہ راہون، نال دے نال اساں بھئی انہاں کوں سمیٹ گھنوں، کم کوں نبیڑ گھنوں، بھئی چا تے ڈھوئی رکھوں۔ تے پندھ کافی، تقریباً 2.25 ایکڑ پندھ ہے۔ جیڑھا چا تے سٹینے کھڑے ہیں، رستہ ہے کنا، رستے توں بنا یعنی کہ نا پریشانی ہے، تاں بندہ ٹرالی لا ݙیوے ہا، ٹرالی لا ݙیوے ہا یا ریڑھی وغیرہ لا ݙیوے ہا، لیکن رستہ کائنی۔ اے انہاں ٻناں دے اُتے ویندے کھڑے ہیں نا، اے اس طریقے اے ٻناں تے ویندے کھڑے، تاں کر کے او پریشانی بݨدی پئی ہے۔ چلو اللہ خیر کرے، ہݨ تاں کم نبڑ ڳیا، کائنی تھوڑے پین، تھوڑے یعنی کہ نا تقریباً تھوڑے وی ہن، کافی ڈھو گھدے سے۔ تے اللہ خیر کرے۔ تہاکوں ݙکھینے ہیں بھئی آہدے ہوسو بھئی کتنے سویل دے، یعنی کہ 6 وڄے دے مکی وڈھݨ آئے۔ 2-3 گھنٹے تاں اساں انہاں دے کول کھڑے ہیں، بھئی سنبھال کیتی رکھے سے، اوندے توں بعد ول اساں ڈھووݨ شروع کیتا سے۔ اے تہاکوں چیک کروینا جیڑھی اساں سویل دے ڈھووݨ پئے ہیں۔ اے پڄ آیو سے، اے آ ڳیو سے، اے آ ڳیو سے۔ اے ݙیکھ گھنو، اے سارے یعنی کہ میں سمجھ گھنو ساوی نظر آندی پئی ہوسی اور سکی وی نظر آندی پئی ہوسی، لیکن او تک پہلے دی ہئی، لیکن اے ساوی جیڑھی ہئی نا، اے سر تے ڈھوندے کھڑے ہاسے۔ اے ہی وجہ توں میں کہ ڈھو گھنو تاں کر تے۔ آ بھئی۔ نا، میکوں اے وقتی ڈھوا گھن۔ تے ول اوندے توں بعد جیڑھا ہے، میں تیرے رلے مکی وڈھوا گھنساں۔ ول تاں ٹھیک ہے۔ ہاں، اے تساں پاؤ۔ چوکھے گتھلے تھیندے پین؟ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست تھیسن، ست ہک۔ چھی گتھلے ہن؟ اے پئی نہیں ہک ڈھیری۔ چلو، چھی ہن یا ست ہن، ݙیکھنا یار، سویل دے آپاں کتنی ڈھوئی سے، باقی ہݨ ہناں کوں کھڑا ݙوں تاں فائدہ کائنی۔ ٹھیک ہو ڳیا۔ لقمان شاہی آ ڳئی ہے، بس اے وی پیندا پئے، او گتھلے بھرے پن، اے آپ، ہیں؟ اے ڈھو گھنسوں، اوندے توں بعد ول جیڑھا ہے میں تیکوں گھاہ وڈھوا گھنساں۔ ٹھیک ہے؟ ہاں، لقمان ہمت مار، ہمت مار، ایکوں کھڑا کر ݙے، کھڑا کر نا گتھلے کوں۔ کھڑا کر۔ ارسلان کوں جو آکھے چوا ول او بھڄݨ والی کیتی سی۔ چا گھن بھائی، چا گھن، چا گھن، منٹ مار۔ چلو، ٹھیک ہو ڳیا۔ ہݨ میکوں تساں چواؤ۔